المنطقة الغربية في العراق، بالذات المنطقة الغربية في العراق التي الآن يراد أن تكون المعركة معها معركة طائفية، من أخلص الناس وأكثر الناس دفاعا عن أهل البيت سلام الله عليهم هي المنطقة الغربية. يعني احنا محتاجين تخطبنا على مقتل الحسين، حولت القضية إلى مقتل الحسين، يعني خطبت عن مقتل الحسين وما خطبت عن مقتل عثمان وما خطبت عن مقتل عمر وما خطبت عن مقتل عائشة ومقتل حفصة. يعني احنا محتاجون، أهل السنة محتاجون اليوم أنت تتكلم عن مقتل الحسين. ما هذا التملق؟ ما هذا النفاق؟ تحكي لي على زينب وقالت زينب لأخيها الحسين، أنت ما تستحي؟ أنت كنت زينب قالت زينب وحكت زينب، تحكي لي قالت زينب وحكى العباس وقال الرضيع، ما ادري تحكي لنا المقتل وهذا الهذر والمذر. عيب عليكم، استحوا استحوا. إذا أردتم أن تقولوا الحسين رمز لنا لا تحكون المقتل والمظلومية، عيب عليكم. الحسين حسيننا والحسين رمزنا، لكن ليس الحسين المظلوم. انتبهوا يا اخواني، افهموا افهموا، لأن أدري كثير من هؤلاء الخائبين راح يقولون يتكلم عن الحسين. أنا أتكلم عن الحسين المظلوم، لا أعترف بالحسين المظلوم، وليس قائدا لي وليس رمزا لي، أنا أكفر بالحسين المظلوم. حسين مظلوم، المظلوم يقودك، اكفروا بالحسين المظلوم. المنطقة الغربية في العراق، بالذات المنطقة الغربية في العراق التي الآن يراد أن تكون المعركة معها معركة طائفية، من أخلص الناس وأكثر الناس دفاعا عن أهل البيت سلام الله عليهم هي المنطقة الغربية.